آیا میدونید در این کره زمین قبیله های وجود دارند که شیر و خون گاو را آمیخته کرده میخورند و قبیله های هستند که گاو را نکشته از خون آن استفاده میبرند و همچنین قبیله هست که زنان در آن با مرگ یکی از نزدیکانشان یکی از انگشتان خود را نشان احترام بر او قطع میکنند. برای دانستن این و دیگر موردها با ما همراه باشید. قبیله هامر در جنوب غرب حبشستان. اعضایان این قبیله به 14,000 نفر میرسند. یکی از عادتهای مهم این قبیله این نوشیدن آمیخته شیر و خون گاو می باشد و مهر دختران این قبیله با گاوها پرداخت کرده می شوند. یکی از رسم ها و عادت های دیگری که برای این قبیله بسیار مهم است، جوانی که به بلاغت می رسد باید از بالای دو گاو نر یعنی دو بقه بجهد و در این چاره‌بینی او همه اعضایان قبیله اشتراک میکنند. جوانی که در این به قبل امتحان کامیاب می شود برای ازدواج و مردانگی آماده دانسته می شود و ناکامی در این کار عیب و ننگ به حساب می رود. قبیله ودبی در ساحل افریقا. این قبیله خود را از زیباترین ساکنان زمین می دانند. آنها یک جشن دارند که در آن جشن مردان خود را آرایش می کنند و در یک جا جمع می شوند. زنان باشند از بین این مردان زیباترین ها را همچون شوهر خود انتخاب می کنند و یکی از جهت‌های غیرعادی این قبیله در آن است که زنان و مردان این قبیله تنها برای یک سال با همدیگر زندگی میکنند و سال آینده در همین موسم آنها باید که برای خود شریکان نوی زندگی پیدا کنند. تصور کنید دوستان عزیز که مردان و زنان این قبیله همسران خود را هر سال آبنوید میکنند. قبیله هودزا در پاکستان. این قبیله خیلی که گفتیم در کوههای پاکستان زندگی میکنند. طول عمر این قبیله تا 120 سال میرسد و سبب درازی عمر آنها در غذای سالم و خالی از ترکیبات کیمیایی خوردن آنها می باشد. یعنی غذاهایی که آنها میخورند کاملا طبیعی و استحصال خود آنها بوده، اصلا از غذاهای کیمیایی استفاده نمیبرند و در یک روز تنها 2 بار غذا میخورند. سبب دیگری طول عمر آنها این خوشحال و با تبسم بودن آنها دائما می باشد. نسل آنها موافق بعضی روایات به اسکندر مقدونی رفته میرسد. قبیله سامبورو در شمال کنیا. اعضایان این قبیله آمیخته شیر را با خون گاو می نوشند که این یک چیز مهم در حیات آنها به حساب می رود. اما آنها برای این کار گاو را قتل نمی کنند، بلکه یک رگ از گردن آن را می برند و از این رگ خون می گیرند و آنها برای دوست داشته های خود گردنبند طلایی هدیه می کنند که ارزش این گردنبند به $100 می رسد. آنها برای خرید این گردنبند از قبیله های همسایه گاوها را می دزدند و آنها را می فروشند و پول گردنبند را یافته گردنبند می خرند.
ин қабила дар чуқури кӯҳҳои Гвинеяи Нав зиндагӣ мекунад ва онҳоро соли 1938 Ричард Артболд кашф кардааст. ва яке аз одатҳои аҷиб дар ин қабила ин буридани ангуштон ба муносибати вафоти яке аз наздикон мебошад. яъне занони ин қабила вақте яке аз наздиконашон вафот мекунад ба нишони эҳтироми ӯ яке аз ангуштони худро қатъ мекунанд. аъзоёни ин қабила дар кулбаҳои хурди ҷангалҳои сарсабзи қисмати ғарбии Ҳабашистон зиндагӣ мекунанд. онҳо як расми аҷибе доранд, ки духтарони ба балоғат расидаро қисми дандонҳои пешашонро мешикананд ва дар ҷои он чӯбҳои хурде қарор медиҳанд ва баъд аз ҷои худро гирифтан ҷои онро бо доираҳо иваз мекунанд ва ин доираҳо барои онҳо як зебогӣ ба ҳисоб меравад. ин қабила дар Гвинеяи Нав дар наздикиҳои Индонезия зиндагӣ мекунанд. онҳо гӯшти инсонро мехӯранд. онҳоро соли 2006 сайёҳи австралиягӣ Паул Рафаэл кашф кардааст. онҳо гӯшти занонро не балки танҳо гӯшти мардонро мехӯранд.